دوستا سلام، خدا کنه که خوب باشید. امروز مو یک ریزگک مجلس داریم، یک جشنک ریزه داریم. خصوصیتش هستیم. شد همین شد، برمشه چای جور نبردیم. مرسی که خیلی صادقین. آقای امان، عشق یعنی چی؟ عشق یعنی فرشته. سلام دوستای عزیز، خوش آمدین به یک برنامه و محفل امروزی ما. امیدوار هستم که همه تان خوب و خوش و صحت و سلامت باشین. امروز ما یک مراسم داریم، یک محفل کوچک. تا آخر برنامه با ما همراه باشین. بریم ببینیم که فرشته کجا است و چیکار می‌کنه که من امروز از چینل یوتیوبش آمدم و با شما صحبت می‌کنم. بریم ببینیم که خود فرشته و امان کجا هستن. دوستا سلام، خدا کنه که خوب باشید. امروز مو یک ریزگک مجلس داریم، یک جشنک ریزه داریم به خاطر که 2 سالگی ازدواج از مو امروز پوره شده. 2 سال قبل در 1 جولای مو امان ازدواج کردیم با هم. ده جاغوری. آره دیگه، امروز گفتم بیا یک یادآوری کوچیک کنیم امزی روز، به خاطر از که امروز بلده از من خیلی با ارزش است و به خاطر از که وقتی ما قد از تو ازدواج کردم احساس خوشبختی کردم و لازم است که ما امروز را جشن بگیرم. خب، سلام دوستا، امیدوارم که جور باشید، خوش باشید همگیشم. مو امروز روزی 2 سالگی توی از مو استه. 2 سال میشه، امروز اول جولای 2 سال میشه که مو توی کدیم با هم. خدا را شکر که تو رو درم. زنده باشی. که 100 سال دیگه هم با هم باشیم. فهمیدی؟ آره. جور باش، زنده باشی. ما هم آرزو رو مونم. سلام مجدد دوستای عزیز و سلام به فرشته جان و لالای امان. عزیزم، خوش آمدی. خوش آمدی. اول که تبریکی موگم 2 سالگی ازدواج شمره و از خداوند برتان عمر طولانی و خوب و خوش را آرزو کنم. انشالله کنار هم خوشبخت باشین. و ما بسیار خوشحال هستم و ممنون که امروز مرا در خوشیتان شریک کردین و مرا قابل دانستین در این خوشی همراهتان شریک باشم. زنده باشی. خیلی خوشحال هستم که تو امروز قد از ما هستیم که همی خوشحالی از ما چندین برابر باشه. تشکر، من خیلی خوشحال هستم از اینکه کنار فرشته جان و آقای امان هستم. تشکر، زنده باشی. ما هم خوشحال هستیم که تو در کنار از ما هستی امروز. تشکر، زنده باشین. خب، حالی دیگه در نظریم بریم کیک را کٹ کنیم. لالای شروع دیگه، مو روشن کو. خانم جان، خدا رو شکر که هستی. من تو رو دوست دارم، خب؟ خب. آره. با اجازه دیگه تا این روزه تا همیالی خیلی خوش تیر شده. از این بعد امیدوارم که با هم خیلی خوش تیر کنیم، خوب باشیم، یک زندگی آرام داشته باشیم در پالوی یک دیگه، فهمید؟ آره، انشالله که هر دیم خوش خوشحال باشیم. امو رقم که همی 2 سال خوش تیر شده، سالهای آینده هر دیم هم خوش تیر شنه. صحیح، صحیح. دیگه دستت دارم. همچنان عزیزم. خیلی زیاد. من دستت دارم. دیگه برات یک تحفه گرفتم. چی میگی؟ تحفه؟ بایر بایر، تحفه رو بایر. باش دوستا که چیز خیلی تحفه گرفته. امان خو یکم بد سلیقه است، باش چیز خیلی خریده. نه، خوش سلیقه، شوخی کدم. واو، نه، چیز خریده شی؟ باز که سیل که. باش ما باید پاکت که خیلی قشنگ معلوم میشه. پاکت چی قشنگ جور کده. چیز است، باش دیر ما واز کنم. سیل که داخل چیز است. دیگه ما خو سیل نمی‌فهمیم، میر خریدم بلده، دیگه سیل کنیم که چیز است داخل. خوش تو مایه نمایه، امیدوارم که خوش تو باشه. انشالله که خوش میایه. دور. باش سیل کنیم. واو، کلر سیاه خریده؟ آره. چرا میر سفید یا سرخ نخریده؟ واو، واو. ما رنگی فیوریت ما سیاهه. واو، چه قشنگه. صحیح، صحیح، صحیح. ایش بیلو. خیلی قشنگه. قشنگه؟ انشالله که خوشی کنه. تشکر عزیزم. دوستا، یک لباس خیلی قشنگ و خوبش خریده. خوش درو میرخم لباس را. بینیش هم زربینی خو خیریش بسن شخصی سیلنم. خیلی قشنگه، تشکر. خواهش. دست درد نکنه. ما بلده از تو خریدم. چی میگی؟ ساعت دستی تیره. چی فکر کده؟ خیر، امسال شد بخیر. یه رقم تجلیل، سال آینده دیگه رقم بهتر، بهتر، بهتر شکر. آره، انشالله، چرا. آره. کم ما و کرم شماسه. صحیح. باش سیل کن که فرشته چیز خریده، ولی از ما چیز میره. نه، آوردم، نه. چیز آورده؟ چیز است؟ تقدیم به شما. تشکر، زنده کم ما و کرم شما. تشکر، زنده باشی. هسته، واز کن؟ واز نی؟ واز کنه. واز کن. واز کن، سیل کن چیز است. پاکت خیلی لوکسه. باش ما کمک کنم. تو تایلون چی بگیر، ما از این چی واز کنیم، خب؟ خب. آره، خب. خیلی. رفتم ده سلیقه خود خریدم، اگه خوش نماد باز مونی پس میده یا تبدیل مونی و خلاصه می‌تونی تبدیل کنی. سایز کالای تابستانی. خوبش خریده، خب، دست بیدم تابستویه. آره، ایش بلده تابستانیه، خیلی چیزه؟ خوب شیه. تی‌شرته؟ چقدر خوبشه. آره. این دیگه هم خریدم. دیگه هم خریدم. نظر از من پول و آیفون و این چیزا میزان خوشبختی آدم رو ثابت نمی‌کنه. نه. کنار هم شادین. آفرین. با هم میخندین، اینمی خودش خوشبختی. آره. یک چیز دیگر باید تو بلده دوستا بگی یا ما بلده دوستا بگیم؟ چیز؟ همو دیگه، همو که ما SFP خلاص کردم ده 6 ماه. ها دیگه، فرشته جان دیگه، ما اوش از یادم رفته بود، خب. خب. فرشته ما دستیدن، ما باورم نمیشد. من ده 6 ماه SFP خلاص کردی، گاه دولت سیودن یک 6000 کرون جایزه می‌داد. آره. ما تو خلاص کردی 6 ماه، ما تو 6000 کرون جایزه میدیم. یلا که 6000 کرون جایزه دریافت کرده، ده حساب خو گرفته. هنوز خاطر دختر هم خنده هم نه. آره. خب فرشته جان و امان لاله، اول که پیش روی دوستا و صمیمانه از شما تشکر مونم به خاطر از که خیلی مهربان هستین، خیلی بر من ثابت کردین انسانیت خوده، مهربانی خوده. امی مدتی که ما سویدن آمدیم همش خانه ازیا بودیم و مرا تنها نماندین، همراهی کردین و همیش خانه ازیا بودم و مثل کوه پشتی بودم. خیلی مثل کوه پشتیم بوده، خودش میگه. خیلی گرم و صمیمی با من رفتار کردن. من اصلا احساس تنهایی نکردم، از غربت اصلا احساس دیقی نکردم در خانه ازینا. خیلی تشکر. ما امیدوارم که همی رقم باشد و مو تلاش مونیم که گفته مردم که مهربان باشیم و تا حد ممکن قد هر کسی که باشه مهربان. امی رقم هسته و ما با مادرم در اینجا بیشتر که از اینا آشنا شدم و با فرشته جان بیشتر دوست شدم، صمیمی شدم. البته ما امروز یک هدیه گرفتم، هدیه خیلی ناچیزی هست. ما گفتم نگه. خیلی دیگه نمی‌شد اینجوری. چرا خودم به زحمت کشیدم. امیدوار هستم خوش بیه. باشی، تشکر. باز که ببینین، امیدوارم که خوشم بیه دیگه. تشکر. گرچه که امی بودن از خود دمی خانه از مو و قد از مو دمی جمع خیلی بلده ما ارزش داشت. چون که اینجی مثلا تنهایی است، دیق میره آدم، یک نفر باشه که آدم گپ بزنه، قصه کنه آدم. تو از خود خو قصه کنی، ما از خود خو، گپای دل یک دیگه بشنوی، بفهمی. دیگه خودش کلان گپ بود ولی یک تحفه گرفته. تشکر خیلی زیاد، خیلی با ارزشه. ما تشکر مونم که در روز خوشی خو مرا شامل کردین و من نخواستم دست خالی بیم، هرچند که ما خیلی زیاد مدت میشه که خانه شما هستم و امروز خواستم یک کمکی جبران کرده باشم. زنده باشید. باش دوستام گفت که چیز هستم، گفت خیلی ایر سیل نکن، نشان نمی‌داد بر من. باش دوستان. اینا لباس می‌تونی اینا سیل کنی. چیز هسته؟ خب دوستا، در ادامه برنامه با ما همراه باشین. قرار است یک کمی سوال جواب کنیم از این زوج خوشگل و خوشبخت. می‌خوایم یک کمی سوال کنیم راجع به زندگیشان، راجع به همدیگهشان و راجع به تجربه که از 2 سال زندگی با هم داشتن. بسیار خوب، چرا که نه. موافقین دیگه؟ بلدین مشوره میدیم سه. خب دوستا، ادامه برنامه هسته و اینجا دیگه ما چند تا سوال می‌پرسم از هر دویشان و مجبورن که صادقانه جواب بدن. شما ما را همراهی کنین و بعضی چیزا راجع به ای زوج جذاب بدانیم. خب، اولین سوالی که من می‌خوایم از شما هر دو بپرسم ای است که چطوری با هم آشنا شدیم؟ کی جواب بده؟ تو. ما جواب بدیم. و جواب از این سوال تو که مو امان چه رقم آشنا شدی، خوشبختانه از طریق یکی از فامیلای ما که فامیل امان دنبال یک دختر بوده که باش یک دختر خوب ناز و خوشگلی پیدا کنی. این خلاصه نصیب شما شدم از طریق یکی از فامیلای ما که مر بلده فامیل امان معرفی کرده بود. خب، خیلی خوب، خوشبخت باشین همیشه. زنده باشین. خب، سوال بعدی از آقای امان هسته که من ازش می‌پرسم چند تا از بهترین خصوصیات فرشته را نام بگیرید. چند تا از بهترین خصوصیات چی؟ آره. خصوصیات اول چه نمیه که خیلی یک زن خوبیه. خصوصیات دومش همی خوب درس خوانه، مکتب زود خوان، خیلی خوب شده. خصوصیات سومش خنده زیاد مونه. خب. او یک خصوصیت خوب نگفتی دیگه. خب، خوبه دیگه، آدم در خانه. شاد، خنده. خصوصیات چهارم شی همی هسته که دختر دمی خانه خوبه، ترتمیزه. اوهو، یعنی خیلی خانومه دیگه. آه دیگه. خوش به حالت، کدبانو گیر آوردی. تشکر. سوال دیگه ما بازم از فرشته جان است. فرشته جان، چند تا از خصوصیات خوبی آقای امان را نام بگیر. خصوصیات خوب امان: مهربان، صادق. خب. خیلی صادقه، یعنی دل آدم پوره که مثلا قانع است در زندگی از خود خو، مثلا چشمش هر طرف نیسته، اما تو یک رسیده، یک مرد رسیده دیگه. یک خصوصیات دیگه شی، بعضی وقت خوب سرم قار میشه، باز دوباره پس آرام میشه. میم خانم، اینیش چی رقم شد، اونوش چی رقم شد، ما میگم شاید این خصوصیت هر مرد باشه. خدا کنه که باشه، آره. چون که مثلا شاید اگر مرد قار کنه و دوباره بر نگرده به طرف خانم خو، چون قار همیشه هست، ناراحتی هست، باز او زمان مشکل میشه. اما ای که مثلا ناراحتی پیش میه، گپ پیش میه، دوباره پس مثل سابق پس میه زندگی خو، قد خانم خو گپ می‌زنی و رفتار منی، این بهترین است به نظر. آره. خب، آقای امان، بیشتر تو شما چند تا از خصوصیات فرشته را نام گرفتین، بیشتر عاشق کدام خصوصیتش هستین؟ شد همیشه صبح برمشه چای جور نبرده. مرسی که خیلی صادقین. هم صبح چای جور کردن چی دیگه، خلاص دیگه. اون بهترینه دیگه. آخر از خواب برمشه، ما چای ما خورده سر کار مرم. خیلی خوبه، چون ما صبحگاه کار مرم، فرشته نه چند ساعت باز مکتب شروع. ما صبحگاه بالا میشه بیچاره بلدیم چای مونه، خیلی راضی مش. برو ما چیز که از این اول که هم سر شیرچای جور نمو. آره. دیگه بعد آخر شیرچای صبحگاه نیما انداخته بود. ده ویدیو هم گفته بود، اگه ویدیو خندیم. دیدیم. یعنی همین شیشته دیم، چای ره اور سین بله چای سیاه سیاه. موگه ای چرا چای سیاه؟ شاید چای پاره شش کدیم چای چیش. ای بابا یکم قورت کدم که چشمم ده خواب بود که دانه، یا خدای، ما تازه در دندون هم مسواک زنم خب. ای خدای، چه خوب تلخ دندون ما. دومنه قورت کدم، کش کدم، چک بگی فقط زار دیم ما گلدی. هیچ ندازی میسن چیز کردم، چیشته. گفتم بخور. کمی خورد تونم کنگیش چشماش که تک تک پرو شتم دم رو دوره نشتم. مگه ببخش، ما نفهمیدم مگه. خب، یعنی شما ای خصوصیت را دوست دارین که فرشته یک زن مسئولیت پذیره و واقعا خانم است، مواظب خانه و زندگی و شوهر خو است. آره دیگه، بعض وقت چای بانی ما گم میدیم. فرشته جان، تو چی؟ چی خصوصیت رو بیشتر به امان دوست داری؟ بیشتر؟ که او رو برای تو متفاوت‌تر با هر کس دیگه ایمونه؟ مثلا با ما موافقه به هر چیزی که بگیم. تعریف کنم باز بد است، ولی خدا را شکر که امروز لبخند به لب خو درم. آره. امان خودشی ما، این یعنی خوشبختی. آره. هر دختری آرزو داره وقتی شوهر مونه همیشه بخنده، شاد باشه و خوشبخت باشه واقعا کنارش و همسرش، چی مرد چی زن، دوست داره که باعث خنده و حال خوبش باشه. و من خیلی خوشحال هستم که شما دوتا کنار هم خوشحالین، میخندین و شاد زندگی می‌کنین. زنده باشی، تشکر. خب، بریم سراغ سوال بعدی. خیلی سوال زیاد جور کردی. خب، به خاطر که ای طور یک روز خیلی خاصی بود به زندگی شما دوتا و دوستان دوست دارن برنامه تانه ببینن، خیلی علاقمند برنامه تان هستن و همچنان یک فرصتی هست که دوستا بیشتر با شما آشنا شن. خب، آقای امان، عشق یعنی چی؟ عشق یعنی فرشته. دیدی گفتم خیلی صادقه. آره. عشق یعنی فرشته. فرشته، عشق یعنی چی؟ عشق یعنی داشتن امان. چی چیزی قشنگتر از این بوده می‌تونه؟ آره. خب، سوال آخر می‌پرسم که دیگه زیاد سوال جواب نکنم و زیاد اینا رو تحت فشار قرار ندیم. شما اگر دوست داشتین سوال راجع به زندگی دوتا بدانین، حتما در کامنت نشته کنین. آره. خب، چقدر احساس رضایت می‌کنین از زندگی ازدواج و همی زندگی مشترک و ازدواج کردن با هم؟ اول آقای امان جواب میگه. چقدر راضی هستین؟ 101 درصد. 101 درصد. خب، شما؟ از ما 1001. آفرین. البته دوستا، من نمی‌خوایم که مثلا این یک چیز باشه که مردم ایتو فکر کنه او چی یک نمایشی. ما نمی‌خوایم که یک چیز باشه. ما می‌خوایم همو واقعیت را بگیم که مثلا وقتی ما امان مثلا کنار هم هستیم و هنوز با هم موگیم، میخندیم، خوشحال هستیم، یعنی که از یک دیگه راضی هستیم، یک دیگه را دوست داریم و در زندگی که داریم قانع هستیم. آفرین، خیلی خوبه. آره. دیگه من بر شما دوتا آرزوی خوشبختی دارم. بیشتر خوشبخت باشین، خوش باشین کنار هم و بخندید. تشکر. شما حرفای آخرتان اگر به دوستا دارین بگوین. البته یک گپ دیگه من بگویم، تو گفتی که مثلا نمایش نباشه. یک چیزی که من علاقمند به برنامه های تو شدم ای است که تو ساده بیان مونی، ساده حرف می‌زنی و خودت هستی، مقابل دوربین خودت هستی. و همچنان آقای امان، در برنامه های شما و در کلا در خانه و سیستم زندگی شما هیچ تجملگرایی نیست، به سبک واقعی زندگی مونین، یعنی چون که تجملگرایی اصلا داخل برنامه‌اش نیست، خودشان هستن. دیگه مو تلاش مونیم که هم تو واقعی باشیم دیگه بین مردم، نه یک نمایش بدیم یک چیزی را و اینا. خیلی خوبه. دیگه و ای که کسایی را، دوستایی را که مثلا از یوتیوب قد از مو آشنا میشن، مو قد از اونا آشنا میشیم، دوستایی را که در یوتیوب فعلا دیریم، بلده از من خیلی ارزش داره. یعنی کاملا جان، باور کن، مثلا کسایی هم، دختر خانمایی هم در اینستاگرام بلده از من مسیج مونه که ساعت ها میشیم قصه مونیم، به خاطر که اونمو ویدیوهایم را که سیل کده شناخت واقعی از ما پیدا کرد. چون که خودت فضای صمیمیت را ایجاد مونی، یک فضای صمیمی که آدم احساس مونه که تو آدم امنی بوده می‌تونی بر از من. و این را من به عنوان یک بیننده و یکی که تا هنوز درست نامدیم در خارج نمی‌شناسم، ایر میگم، چون که من قبل از آمدن همی حس داشتم و من حس می‌کردم که تو آدم امنی هستی برای من. وای، خیلی قشنگه. برای از من خیلی خوشایند است. امیدوارم که این صمیمیت را بین از خودیم و بین کسایی که ما می‌بینه بیشتر و بیشتر کنیم. خب آقای امان، اگر حرفی گفتنی بر دوستا دارین؟ نه، من خیلی دیگه خوشحال هستم که امروز 2 سالگی توی از مو فرشته. دیگه کدام حرفی خاص ندارم. انشالله دوستای گل هر جایی که هسته جور و خوشحال و سر حال باشه. زنده باشین دوستا، از اینکه ما رو همیشه حمایت می‌کنین. امیدوارم که بیشتر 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 حمایت کنین. تا کسایی که عروسی نکده، کسایی که مجرد هسته، انشالله که یک خانم خوبی، قشنگی، از دل چی مهربان. مهربان، هر رقم که خوش داره امو رقم ده گیر شی بایه و یک زندگی خوش با هم داشته باشد. برای همگی دوستا، کسایی که مجرد هسته، آرزوی خانم خوب بلدشونه و کسایی که عروسی کده با هم زندگی نه، یک زندگی خوب و خوشحال بلدش آرزو. زنده باشی. دیگه من هم همچنان همی آرزو رو منم بلده کسایی که مجرد هسته و امو همسر آینده شی یک همسری باشه که واقعا آرزوی شی ره داشته ده زندگی خو، و کسایی که ازدواج کده آرزو منم که زندگی شی سراسر خوشحالی و صمیمیت باشه. تشکر از هر دویتان و تشکر از همه بیننده های عزیز که فرشته جان حمایت می‌کنین و بیننده برنامه هایش هستین. تا برنامه های بعدی با گردانندگی خود فرشته جان، خدا نگهدار. خداحافظ دوستان.